ابوس ايدك يا عم، ابوس ايدك يا عم، ارحمني يا عم. السلام عليكم ورحمه الله وبركاته، اهلا وسهلا بكم في حلقه جديده من ديس سبيس. يلا بينا نكمل الحلقه اللي فاتت. انقذنا السفينه للمره 3000 من حاجه جديده اللي هي الغاز ده، وقابلنا دكتور مرسر اللي هو كان العقل المدبر وراء كل الحاجات اللي بتحصل. ايه ده؟ اولها كده. طيب المفروض دلوقتي نعمل ايه؟ اكواير ذا ليكويد نيتروجين. اوكي، نلاقي الليكويد نيتروجين. معانا سلاح جديد اللي هو اللاين جان ده، الصراحه لسه ما استعملتوش لحد دلوقتي، نفسي اعرف هو بيعمل ايه. فاكر لو انتم فاكرين الحلقه اللي فاتت كان فيه اخ محترم كده بيدور علينا وبيجي ورانا طول الوقت زي مستر اكس بتاع ريزيدنت ايفل 2، لو حد فاكره. سامع حد تاني؟ سامع حد تاني؟ انا عارف ان انا سامع حد تاني. شكرا. ايه ده؟ ايه الصوت ده؟ يا رب خلينا اقول لك، خلينا ايه في الكفر. الأصوات في اللعبة الصراحة بقت يعني، إيه اللي بيحصل يا جدعان؟ دي بداية قوية أوي الحلقة الصراحة. بالراحة علينا بس. ماشي يلا بينا. فين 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 فين؟ ده احنا ايه اللي برجعنا هنا تاني؟ احنا مش حاربنا الراجل المره اللي فاتت هنا؟ استر يا رب، استر يا رب. كان هنا وطلع صح؟ الباب ده اتفتح دلوقتي؟ اوكي. ممكن نعمل لنفسنا هيل ولا لا؟ بعد كده نشوف. احنا معانا هيل مش بيه. الحمد لله في سيف ستيشن هناك اهي، ده ليفل 3. معرفش نفتحه دلوقتي ولكن في هنا في هنا لوت. ماشي حلو قوي. الاصوات غريبه. طيب يلا بينا. مش مطمن للوضع ده، ايه المكان ده بقى؟ ايه ده؟ اهلا وسهلا، اهلا وسهلا. المكان مليان لوت، دي لوحدها حاجة ما تطمنش أصلا يعني. وفي ستيسز هنا، يبقى حاسس إن في بوس فايت هنا دلوقتي. لو خبرتي في لعب الألعاب قالت لي أي حاجة هي دي. Almost worth losing my other patients. But you and Dr. Brennan have delayed me enough. If you've hurt Nicole, I have never shown you anything but courtesy to Dr. Brennan. Can you say the same thing? I can say I'm not a fucking murderer. Speaking of courtesy. هتطلق رجالتك عليها؟ And I doubt even you can stop a convergence event fueled by the entire population of Earth. You take these things to Earth, it's all over. Only for the faithless. Humanity will be made whole, Mr. Clark, with or without you.
Say, you've chosen your side. ابوس ايدك يا عم، ابوس ايدك يا عم، ارحمني يا عم. انت ايه؟ خليك مكانك بقى، خليك مكانك. ما سمع حاجه ثانيه، ده في حاجه ثانيه. صباح الضحك، ده بيعمل ايه ده؟ هو ايه اللي حصل؟ هو انا Master at work. Isaac, you okay? I stuck that hunter. I'm just that hunter. The Mercer's gone. He wants to take these things to Earth, Kendra. You have to seal the captain's nest and warn Hammond. Okay, I can seal the nest, but I haven't been able to reach Hammond since he went to the crew deck. Isaac, our air quality is falling fast. If you've got liquid nitrogen, we gotta fix hydroponics. Oh. On it. Keep trying to reach Hammond. Mercer, I don't think he's done yet. ايه الرعب ده؟ في ايه؟ اوكي، انا دخلت هنا لقيت زرار، فكرته باب اصلا. Let's call it a tissue sample from Mercer's pet hunter. Careful. Who knows what mad science went into that thing? Maybe I can find out. Figure out what Mercer's up to. If I'm fast, there has to be a DNA scanner close by. تعال نعمل الاوبجكتيف ده. ممكن يكون حلو. اسمه هانتر ده على فكرة بيفكرني بريزدنت ايفل شوية. الأصوات في اللعبة الصراحة صعبة. المكان ده كنا فيه في أول اللعبة. شكرا. فين بقى؟ أوه افتكرت دلوقتي. Beginning DNA analysis. Match found for Brandt Harris, mining contractor. Aegis 7 registered physician. اكيد هو دكتور تشارلس مرسر. هو اللي عمل فيه كده. Warning. Severe DNA abnormalities found. Rig tracking is available to trace possible contagion. Authorize. Harris, what did Mercer do to you? Authorize. Syncing logs and points of interest to rig locator. Thank you for your commitment to public health. دلوقتي بقى هنتتبع اللي حصل له تقريبا. Ben, what in God's name is happening down there? Precisely that. God's work. How can you say that? These deaths at the colony. The paranoia, the hallucinations. You wanted a scientific analysis? Cause and effect? Well, it all began after they raised the marker. What are you so worried about? The marker is defined. We know this. Look, it'll be on board tomorrow. You can study it then. Put your mind at ease. At ease? People are dying. How can that be the transformation the teachings promise? We're witnessing a new beginning. For unitology, for humanity, of course our faith is being tested. Everything is about to change. Mir, Mir. That's what worries me. Seal entry. Seal entry. تقريبا حكمة عارف شو ندخل مرة فاتت. Thank you.
كده نكون طورنا البلازما كتر على الاخر يعني يعتبر على الاخر. انت ايه يا عم؟ ليه كده؟ ليه؟ ليه كده بس؟ ليه؟ ليه؟ الشغل ده؟ احنا عايزين دلوقتي نلاقي الاي سي يو بتاعه اللي هو السرير بتاع العناية المركزة. طيب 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 وانت جميل قوي الكلام ده. يا ابن الذين حدش النظر هات الشوتجن بتاعي اللي هو الريبر بليد. انت ايه كمان؟ عرفت انت ايه؟ موت أرجوك موت أرجوك. على طول كده كم مرة أبيض على المنظر. ده انت مفتر يا راجل. حد جوه كمان؟ الوضع مش لذيذ يا جدعان، الوضع مش لذيذ، أنا مش عارف إيه اللي خلاني أروح السايد كويست ده الصراحة يعني. كنت خليني في القصة الأساسية. ستوري تيلر؟ أوكي. أوكي. That was recording. Here, look up for me. هو ده الكائن اللي كان بيجي ورانا حلقتين اللي فاتوا. Just a sliver of bone between us and Marcus secrets. Relevance. It won't be like age of seven and that unpleasantness with the nurse. I wasn't the nurse when I did that. This errand you want me to do in ore storage. The miners won't like it. نرسل هو المصيبة اللي ورا كل الكلام ده. They're probably as narrow-minded as the miners of the colonies. Tormenting someone for being a little different. Grotesque skeleton.
I got scared. Yeah, they do. I'm ready. وشه العين God, I can see the Marcus Coles. It's been trying to show me. They're hungry. They're coming. They'll make us whole. Doctor, I see it now. The Marcus speaks. We can answer. Tell me how. Tracking related rig activity. بس تكوز اول ستوريج ما ينفعش نروح هناك دلوقتي تقريبا. يلا بينا نكمل الميشن الاساسيه. Dr. Charles Mercer, tissue regeneration experiment 5. The children of the marker, kind necromorphs, have provided all the material I could ask for. And the infector variant has provided a key insight. Extracting the material directly to the frame renderer is optimal adult. Of course, that requires puncturing the frontal bone around the jaw of the glabella. Please no! Don't worry. It's been sterilized. واحد مش عارف الاصوات دي من اللي بيحصل حواليا ولا في الاوديو لوج ولا في ايه بالظبط. ولا احنا المفروض نروح دلوقتي للترام مينتنس عشان نصلح السفينه. فلايت ديك ترام كنترول. شكرا. حد بيشوف حاجة؟ حد بيشوف حاجة؟ حلو قوي. أنا فاكر المكان ده. هات لي دي كده معايا عشان أحس إن في حد هنا. استغرب. ما جاناش هنا قبل كده ولا ايه؟ تقريبا. Isaac, if you're near hydroponics, check your helmet filters. That air is not safe to breathe. Yeah, I smelled it. The whole deck's rotting. I'm reading a huge mass in food storage. Too big to be anything they grew. It looks like the source of the poison gas. That patient in medical, he said something about creating an enzyme, right? Maybe the scientist left the workstation open. اوكي. واضح ان في كتله حيويه او حاجه حيويه هي بتعمل السم ده. Now the sprinklers are fixed, we're working close to maximum capacity. All fluoride, right? واضح انهم كان عندهم على السفينه مكان كده بيزرعوا فيه وبيختاروا فيه على النباتات وكده. انا بحب الديتيل ده في معظم العاب الهورر او الاميرسيف سيميوليشن لان دايما بيبقى فيه طلع لك من قلب الكبانين. من قلب الكبانين يا باشا. انا على بعد على اللقطه صراحة. الريفر بليدز يعني أكتر سلاح أعتمد عليه في اللعبة دي لحد دلوقتي.
هو والبلازما كاتر، ف عايز احتفظ بيهم لاطول فتره ممكنه. حلو قوي، دي لعبه محترمه وتديني الامل اللي انا عايزه. ايه يا اخويا في ايه؟ حد شاف حد حاجه دلوقتي؟ دلوقتي بقينا في ال دلوقتي احنا في الهيدروبونكس تقريبا. عايزين نعمل انزيم عشان يصلح لنا الجو بتاع السفينه. This is Dr. Elizabeth Cross. To all survivors, turn back. It's all gone. Everything we grew. My team. All dead. That monster. Please, leave. Get somewhere safe. If I can find a way to kill it somehow. Jacob, if you're hearing this, you know I have to try. واضح ان سكان السفينة دول عانوا الصراحة يعني. اوكي. الله. اوكي واضح ان المنطقة دي عبارة عن هاب اريا، يعني اللي هو فيها بقى السيف ستيشن والستور وكده، اللي هو هنقعد نلف ونرجع لها كل شوية. دي حاجة عجباني في اللعبة جدا على فكرة، يعني فيها الاليمنتس او تحسسك بان هي لعبة سرفايفر هور زي ريزدنت ايفل كده برضه. كل فترة في ريزدنت ايفل بتلاقي مثلا منطقة فيها السيف، ومنطقة سيف سيف روم يعني بالمعنى الصح. ف الصراحة انا متحمس جدا ان انا اكمل الحلقة الجاية باذن الله. انا اعتقد ان المكان هنا مكان مناسب جدا ان احنا نقف. حلقة ممتازة، اللعبة خارقة للعادة لحد دلوقتي الصراحة. فهعمل جدا لو عجبك الفيديو ده اعمل لايك، سبسكرايب للقناة، شير مع اصحابك، وتملي في الكومنتات ايه رأيك في اللعبة لحد دلوقتي. شكرا والسلام عليكم.